السلام عليڪم. وعليڪم السلام. واند ڪئي آ ني؟ ها، واند ڪئي آ. استاد، ڳالهه ٻڌ، منهنجا وار ٿي ويا آهن صفا ڪنا، خراب ٿي ويا آهن. منهنجا وار اهڙا وي آء پي ڪري ٺاهجانء جيئن جيڪو آ ته هاڻي سپر اسٽار کان، جيئن اسان جي سنڌ جو سپر اسٽار گامون، ٺيڪ آ؟ ها. يا کيرو شيء، پر ائين کيري وانگر رکجانء وار جيڪي منهنجا، گامون وانگر رکجانء، پر وار ائين بيهن صفا وي آء پي، صحيح آ؟ دل جاء ڪيو تان. ها، وار اهڙا وي آء پي ٺاهي. بس اهڙي نئين هڪڙي ٽيڪنڪ آئي آ. ها. سعوديء کان مان سکي آيو آهيان. صحيح. ها، بس اوڙا ٿو ٺاهيان توهان جا. اڇا. ها. ٽيڪنڪ سعودي ۾ ڪم ڪندين يا؟ ها نه. واه سائين واه. 100 ماڻهو جا وار ٺاهيا آهن عيد تي. 100 ماڻهو جا؟ ٽائيم ئي نه هيو. تڏهن. استاد، 100 ماڻهو هڪڙي ڏينهن ۾ ڪيئن ٺاهيون؟ واه، هڪڙي ڏينهن نه ٺاهيا نه. لڳي ٿو ٻه ٽي ڏينهن عيد جا هوندا نه. ڪاريگر آهي، لڳي ٿو. هل هل، همت ڪندو وڃ. هي لائيندو پنهنجي هٿ سان توهان جو پنهنجو. ها. ڏيو ڏيو، مان هيڏي رکان. ها. بس توهان دل جاء ڪيو. ٺيڪ آ. ها، اڄ مان به ڏيکاريان استاد گامونء کي ته تون اسٽائلش نه آهين، مان به اسٽائلش آهيان. ها، باقي شيء پر منهنجا جيڪي آهن کيري وانگر ٺاهجانء استاد. دل جاء ڪر بابا، دل جاء. مشين ڇو ٿو وڃي ها؟ بابا، ماٺ ڪري وي، منهنجو ڪم آ، تو ڏسيو بابا هيئن وار ٺاهڻا ٿي. ها. هاڻي منهنجو مسئلو آ. ٺيڪ آ. مان کڻي پوء ڪجهه به هلايان. هل ٺيڪ آ، همت ڪر استاد، اهڙا وي آء پي وار ٺاهجانء جيڪو آ صفا معنيٰ ۾ جيڪو آ ائين اسٽائلش لڳا. دل جاء ڪر، ههڙا ڪنهن ٺارايا ئي نه آهن. ها. هي نئين ٽيڪنالاجي آ. اڇا. ها. صحيح. پاڻ ئي وري چوندين نه. ٺيڪ، صحيح. هلو استاد، دير ڇو ڪئي ٿي ڀلا؟ واه واه، هي هاڻي هڪڙي هيري جو شيپ ٿي ويو آ. ها، هڪڙو. ها استاد، هڪڙو اسٽائل ٿي ويو. هڪڙو اسٽائل ٿي ويو. ها. اهو ڪهڙو اسٽائل هو؟ هي گامو اسٽائل. گامو اسٽائل. ها. ها، استاد گامو، استاد گامو آ سائين، استاد گامو ڪير سڏائي؟ ها. ها سائين، مان ان جو فين ته مان. ائين؟ ها، مان ان کان ئي سکيو ته مان سڄو ڪجهه. ائين؟ ها، ڪوشش ڪندا آهيون، هو ته سينيئر آ، استاد آ اسان جو. ها. پر معنيٰ ڪوشش ڪندو آهيان مان ان جهڙا اسٽائل ته نه ڏئي سگهندم، پر اهو ڪندو آهيان. اڇا. ها، ٿورو ٻڌاء اسٽائل. علي ري. واه. الائي. واه واه. او منهنجا مولا، مون کي ايڏو سهڻو ڇو بڻايئي؟ علي ري. ڳالهه ٻڌايان ڀاء؟ ها. هي ڪجهه مان تنهنجي وارن جو اسٽائل ٿو ٺاهيان ني. ها. ڏسجانء ته وري پوء ڇوڪريون ڪيئن ٿيون مرن توتي. ڇوڪريون؟ ها، ڳالهه ٿو ڪرين. اهڙو توکي اڄ مان اسٽائل ٿو ٺاهيان. ها، اهڙو ٺاهه، اهڙو ٺاهه. وي آء پي جيڪو آهي نه استاد گامونء تي به الائي ڪيتريون ڇوڪريون مرنديون سائين. ائين؟ جاتو لنگهندو آهي نه، چوندا آهن گامون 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 اچي ويو. ها سائين، اها ڳالهه آهي. ها. ڏي حوال. اوڪي ٿي ويو ڪم؟ ها. ها. صفا ٿي ويو؟ ها. ها. صحيح. صفا وي آء پي وارا ٿي ويا. وي آء پي. ها. اري هي ڇا ڪيو ٿي؟ مٿو وارا ئي نه آهن. گامو اسٽائل آ، گامو اسٽائل. ها؟ گامو اسٽائل. اري گامو اسٽائل ڪيئن ته جيڪو مشين ئي شري مٿي ڪي. يار، گامو گنجو آ نه، گامو ٿورو آ ته اهو اسٽائل، گامو جو اسٽائل ائين ٺهندو نه. استاد، مان چيم ان وانگر خط وٺ، سيٽنگ وٺ، ائين چيم ان وانگر گنجو ڪري. ان کي ته قدرتي گنجو آ، مون کي ته زوريء گنجو ڪيائين. گامو اسٽائل ائين ٿيندو، تو چيو گامو جهڙا ٺاهي ته گامو اسٽائل ائين ٿيندو. اڇا. ها. گامو اسٽائل ائين آ. ها. ٺيڪ. اي وٺ، اي وٺ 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 وٺ. هاڻي ڳالهه ٻڌ، پئسا گهڻا ٿيا؟ پئسا؟ ها. پئسا گامو اسٽائل، کيرو اسٽائل، 500 روپيا. 500 روپيا؟ 500 روپيا. هي گامو اسٽائل، کيرو اسٽائل، ڇو؟ هي وري پروانو اسٽائل. هيڏو گنجو ڪري ڇڏيئي، مون کي ڇاتيء تي وڃڻو آهي يا ڇو؟ ڇو؟ مان ڪاريگر ماڻهو، سعوديء ۾ ڪم ڪندو آهيان، تون مان سان ٿو وڙهين؟ مان کي خبر هئي تون معنيٰ مشن وارو ڪاريگر آهين، معنيٰ سڀني جي معنيٰ ۾ هڪ ڏينهن ۾ 100 ماڻهو ڇو ڪڍندو آهين؟ بس ٺوڙ تي گهمائي ڪري جان ڇڏائيندو آهين. سعوديء ۾ ته ٺوڙ ئي هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ گامو اسٽائل. اري گامو اسٽائل جو مطلب هن جو ته قدرتي گنجو آ، مون کي ڇو اهڙو حشر ڪيو ٿي؟ بابا، پاڻ چئي گامونء جهڙا وار ٺاهه. اري ڇا ڪيان توسان، هڪ دير ٿي ٿئي. هاڻي ڳالهه ٻڌ، مان هلايان ٿو چڪر. پئسا، پئسا. اڃا پئسا ڏي. ۾ ته مان اوترو توکي ٿو مان گنجو ڪيان. بابا، مان ٺاراهيندو آهيان پنهنجي حساب سان، پئسا ڏي. هل بابا، ٽائيم پئسا. پئسا ڏي. ايو ري ما.